Destê xweş. Kerem ke, heval kerem ke. Asıl değerli ziyaretçilerim bunlar. Evet. Ben onu tanırım. Nerede fazla tanırım. Zaten yine hevala değil. Ne bana mera boluyu tutun. Dedi de kutama derken kuduşlandım ya. Ez bu hatına var Türkiye hoş bu. Hon zanem demek ki tedricesi valatı kumalatı kutbu. Nihacı Emiro hatın dedi. بسنده همه مهی هنده دارم. اوج هیویا روزه که واسه بشینه. و هم هیوی داره که دمه که کنده اوج بوده. حوالی می چیه یه در رو همو وره. زاده اون زنه همو زنه دمه که آشیتی دست می‌کنه. و هیویا می او که دمه که کنده جی بگینه سرکرتن خواه. ایدین نبارا گلی مدن نیرتی ایدین به گور به دمه ایدین نمونه. چقدر به هر را بکلزه چقدر به هر را ببین یک گله کل گله تک او قصیه باش بز به و هر داوی جی از جبه همه گله دنیای یک کردا و یک فلسطینی و همه سرکرتنه دخوازن و برای تو در دنیا شرطنه به هر دری بارش و آشتی هده. آزادی وینا باورم یه پیشی و آزادی همو حواله me ببن مزگینی آزادی بتون ره حواله me لی تشکی دنی و درکرده حکی زندان جیانه پر دزانن اگر جز زندان تشتک زورتر هر بیاد دجمن هم ندویتنه زندانه و دجمن زندان ما زندان نکوش ما مالباتا ما قد که ما جوی آخا ما قد بکه دهله دایکا ما ما ببینه دهله هفسر ما ما ببینه دهله بری ما ما ببینه اما نه هلم چنگ آخ بهرن تینا بنی گورا خوش بهرن لیدگاری جمع دستانه ام جی دبیجن حتی نی دست ما وره حتی یک حواله ما زندان دا ببینه ام جبون آشتی آزادی تکوشینا خو بپارزن ام وی آخی بپارزن بیجی آزادی بیجی آزادی سروکاتی بیجی آزادی براتیا گلا ام بتونی جهان را آشتی آزادی دخوازن ام ساده جاش بو حواله که رمضان تنه نخوازن چقا رمضان هنه چقا عگیت هنه چقا او کنم آزادی همو گاش دخوازن گل جهان چه هم آزادی همو گاجی آشتی همو گاش دخوازن سرکتن جبوی آشتی خوازا سرکتن جبوی آزادی پرزا سرکتن جبوی حواله محمیان بوی سروکاتی.